نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءَ ناشناسیں مردمانی دست ءَ پوریاگرے کوش ویل ءِ سرا دمگی تاجراں نیشنل ہائی وے ءِ سرا زہرشانی درشان کتگ۔ بنشون ءِ ردا زہرشانی کنوکاں پوریاگرے لاش نیشنل ہائی وے ءِ سرا ایر کنان ءَ کوش ءَ ہوار مردمانی زوت دزگیری ءِ لوٹ کتگ۔ جعفر آباد ءَ شہید ایف سی اہلکار ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ایف سی ونگ 114 کرنل رضوان طیب ءُ ایدگہ ساڑی بوتگاں۔ اہلکار ءَ بہادر شاہ بخاری قبرستان ءَ فوجی اعزاز ءَ گوں کل ءُ کسارت کنگ بوتگ۔ پاک فضائیہ ءِ سروک ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو ءَ گوشتگ کہ معرکہ حق ءِ فتح ءَ سئیں افواج ءِ ہماہنگی ءُ فیلڈ مارشل سید عاصم منیر ءِ قیادت ءِ آسر انت۔ آئی ءَ ہبردار کتگ کہ اگاں قومی وت مختاری دوبر چیلنج بیت، گڑا دشمن پاک فضائیہ ءَ ساری ءَ چہ گیش مضبوط گندیت۔ سینیٹر عرفان صدیقی ءِ وفات ءِ سبب ءَ ہالی بوھوکیں سینیٹ ءِ جنرل نشست ءِ واستہ ضمنی گچینکاری ءِ جار شنگ کنگ بوتگ۔ امیدوار 4 تا 5 دسمبر رینٹنگ آفیسر ءِ کارگس ءَ کاگد نامزدگی جم دات کناں، وہدے کہ نامزد امیدوارانی فہرست 6 دسمبر ءَ شنگ باں۔ جیونی ءَ چہ کراچی ءَ روکیں مسافر کوچ مکران کوسٹل ہائی وے ءِ سرا ویل ءِ آماچ بوتگ۔ ہالانی ردا مسافر کوچ مکران کوسٹل ہائی وے ءَ دلتوس چڑھائی ءِ دمگ ءَ روگ ءَ بوتگ کہ کوچ ءَ اناگت ءَ آس لگتگ، ڈرائیور ءَ مسافر بس داشتگ ءُ مسافر کشتگ اَنت۔ کوئٹہ ءِ نواکلی ءِ دمگ عبدالخالق روڈ ءَ یک لوگے ءَ گیس سلنڈر لیکج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ یک مردمے ستکگ ءُ یکے ٹپی بوتگ۔ اے نیام ءَ علم ءُ پولیس کالونی ءَ ہم گیس لیکج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ اے نیام ءَ دو مردم ٹپی بوتگ۔ ڈیرہ مراد جمالی ءِ 36 ابڑو محلہ ءِ جاہمنند ءَ وتی 15 سالیں بچ عبدالصمد ابڑو ءِ بیگواہیں درگت ءَ تشویش درشان کنان ءَ پریس کلب ڈیرہ مراد جمالی ءَ وتی توار چست کتگ ءُ گوشتگ کہ آئی ءِ بچ عبدالصمد چار روچیں ساری ءَ لوگ ءَ چہ در اتکگ، بلے واتر لوگ ءَ نیاتکگ۔ آئی ءِ شوہاز ہمک جاہ ءَ کتگ، بلے آ نہ رستگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں ضلعاں یک رندے پدا موبائل انٹرنیٹ ڈیٹا سروس معطل دارگ بوتگ۔ گوستگیں بازیں ماہاں کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں انٹرنیٹ ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ اے رندی ابید سبب ءُ ہال ءَ دیگ ءَ انٹرنیٹ سروس معطل کنگ بوتگ۔ اناج منڈی ڈیرہ مراد جمالی ءَ ناشناسیں سلاہ بندیں پوریاگر ءِ لٹگ ءِ کوشش ءِ مذمت کنگ ءِ سرا ڈونگانی نیمگ ءَ چہ تیرگواری بوتگ، چریشی ءِ آسر ءَ پوریاگر ٹپی بوتگ۔ ڈونگ ءَ زر زرتگ ءُ تتکگ اَنت۔ دومی نیمگ ءَ ٹپی پوریاگر ءَ سول اسپتال ءَ سر کنگ بوتگ کہ اودا آئی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ بلوچستان ءِ محکمہ وانگ ءُ زانگ ءَ نوکیں سال ءِ واستہ تعلیمی نصاب بدل کنگ ءِ فیصلہ کتگ۔ جماعت اول ءَ بگر 12می داں ناظرہ قرآن مجید گوں ترجمہ ءَ تعلیم ءِ بہر جوڑ کنگ بیت۔ ششمی بگر داں ہشتمی ءَ داں کمپیوٹر ایجوکیشن ءِ نوکیں کتاب باں۔ صوبہ بلوچستان موسمیاتی بدلی ءِ آماچ اِنت۔ معمول ءَ چہ کم ہور ءِ سبب ءَ صوبہ ءِ بازیں ضلعاں ہشک سالی ایں۔ ایشین ڈویلپمنٹ بینک ءِ ڈویلپمنٹ ایشیا پلیٹ فارم ءِ انوگیں رپورٹ ءِ ردا صوبہ ءِ قابل کاشت زمین کم بوان ءَ ایوک ءَ 7.2 درسد بوتگ۔ بلوچستان ءَ سروپ، انگور، گندم، داہ ءَ ہوار 27 اجناس کاشت بنت۔ بنو ءِ دمگ میران شاہ روڈ ءِ سرا اسسٹنٹ کمشنر شمالی وزیرستان ءِ گاڑی ءِ سرا ارش کنگ بوتگ۔ اسسٹنٹ کمشنر شاہ ولی اللہ بیران بوتگ۔ اسسٹنٹ کمشنر بنو ءَ گوشتگ کہ ارش ءَ شہید بوتگیں مردمانی کچ چار اِنت، ایشانی تہا دو پولیس کارندہ ہوار اَنت، ڈرائیور ٹپی۔ پارلیمنٹ ءَ ہوار دیوان ءَ اقلیتانی حقانی کمیشن جوڑ کنگ ءِ بل منظور کنگ بوتگ۔ اے درگت ءَ اپوزیشن باسکاں اسپیکر ءِ ڈائس اینکر کتگ ءُ سرکار ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ ایوان ءَ تران کنان ءَ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ اے ایکٹ گیش انت کہ اے قانون اقلیتانی بابت ءَ۔ قادیانی وتا غیر مسلم نہ گوشنت۔ اگاں آ وترا مسلمان گوشنت، گڑا آہاں آئین ءِ آرٹیکل 25 ءِ تحفظ حاصل نہ بیت۔ جماعت العلماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ 27می آئینی ترمیم ءَ کس ہم بیسہ زورگ نہ بوتگ۔ قومی اسمبلی ءِ بیان ءَ چہ ہال درشان کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اے ترمیم باز شخصیت ءَ انچیں سہولت ءُ مراعات دئیگ بوتگ کہ اے خدمات ءِ صلاح بلکیں وتی طبقاتانی تقسیم کنگ ات۔ پنجگور ءِ دمگ چتکان ءَ یک لوگے ءِ سرا راکٹ ءِ فائرنگ کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ آسرا دو مردم ٹپی، ٹپی ٹیچنگ ہسپتال پنجگور ءَ سر کنگ بوتگاں۔ کوئٹہ ءِ دمگ مشرقی بائی پاس ءِ سرا پرکانی اسٹریٹ ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری، تیرگواری ءَ 50 سالی زالبولے بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں زالبول ءِ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ صوبائی حکومت ءِ جان سلامتی ءِ پڑ ءَ گہتری ءِ آسرا 20 ماہ ءِ نیام ءَ 164 ءَ چہ گیش فعال بی ایچ یوز ءَ واتر فعال کنگ بوتگ۔ اے مرکزانی بحالی ءَ چہ ہمک سال 1 لکھ ءَ چہ گیش نادراہ او پی ڈی ءِ آسراتی ءَ چہ فائدگ زورگ ءَ انت۔ زیارت ءَ ترندیں سارتی ءَ پد سوئی گیس ءِ پریشر کم بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ لوگانی تہا گیس نہ بوگ ءِ سبب ءَ ورگ جوڑ کنگ ءُ آپ گرم کنگ ءَ مہلوک ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک سال زمستان ءَ ہمے رنگ ءِ جاور ہال ودی بیت۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءَ فلٹر پلانٹس غیر فعال انت۔ شہری ساپیں آپ ءَ چہ زبہر انت ءُ واٹر سپلائی ءِ کارکردگی یک سوالیہ نشانے جوڑ بوتگ۔ مہلوک ءَ انتظامیہ ءَ چہ واٹر فلٹر پلانٹ بحال کنگ ءِ لوٹ کتگ۔ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاری 2025 ءِ تیاریانی درگت ءَ پیراڈائزنگ افسران ءُ سینئر اسسٹنٹ پیراڈائزنگ افسرانی دو روچے اہلکارانی بندات بوتگ۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان علی اصغر سیال ءَ ٹریننگ سینٹر ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ گوشتگ کہ الیکشن کمیشن پاکستان پلگار ءُ منظم بلدیاتی گچینکاری ءِ درستیں گامگیج زورگ بوتگ۔ ریکوڈک منصوبہ ءِ ارزشت ءَ مد نظر ایر کنان ءَ محکمہ ریلویز ءَ نوکنڈی ءَ بگر داں سبی ءَ 600 کلومیٹر ریلوے ٹریک اپ گریڈ کنگ ءِ فیصلہ کتگ۔ ڈویژنل سپرنٹنڈنٹ ریلویز عمران حیات خان ءَ گوشتگ کہ ریلوے لائن در ملک ءَ چہ لوٹائینگ بیت۔ سارتی ءِ موسم ءِ آہگ ءَ گوں ڈسکہ ءِ مہلوک ءَ دیم بازار ءِ نیمگ ءَ کتگ۔ دکاندارانی گوشگ انت کہ بازار ءَ اے موسم ءِ وہد ءَ شریں وڑ ءَ ورائٹی بازیں چیز اتکگ ءُ مہلوک ءَ خریداری گیش کتگ، چریشی ءَ بیپار ہم شر بوتگ۔ ڈسکہ ءِ مہلوک سارتی ءِ موسم ءِ مناسب ءَ چہ خریداری ءَ دزگٹ انت۔